مزہ میں چاہنے والے ہو تبی نلاری دی مزہ میں چاہنے والے ہو سن لو کیونکہ جو کچھ بچے نے سنیا ہوندا ہے وہی کچھ ڈیلیور کرتا ہے جیڑی ماں نے جیڑے پیو نے جیڑے استاد نے جیڑے پیر نے جیڑے شیخ نے جیڑے لیڈر نے نبی دی گل نہ دسی ہوے انہاں وچ نے لکھی دسی ابو بچہ کی جاندا ہے اندا سوری مسلمان سوری میرا محمد آیا دین دیتا مر گیا میرا محمد اس طرح دے کام نہیں کر سکے ہن تو دسا کہ دا اثر کی پیا بھئی تینو جو نہیں پتا دین دی الف بے دا تے تو ترجمان تے نہ بن صحیح ہے لیکن اگر او بچہ محفل وچ بیٹھے ہوندا اماں دی لوری ابے دی تربیت تے جو سرکار دی عزت تے عظمت ملی ہوندی پھر کی آندا اے دے تے او کہتا مار کے پورا کرو ہسدا ہے پھر عیسائی بولیا آندا تیرا قرآن تیرے نبی تے اترن والی کتاب دی صورت صفا فلا میرے نبی نے مردیاں نو کیتا زندہ انیاں نو دیاں اکھیا مریضاں نو بخش شفا اے تیرے نبی نے بھی کوئی کیتا ہے آندا سوری میرے محمد آئے دین دیتا مر گئے ہن تو دسا بھئی اے دے نال اس فورم تے کی پیش پہ آندا ہے لیکن اگر وہ بھی بچہ کیونکہ انہیں جو کچھ پڑھے وہ کچھ دسنا ہے اگر تیری محفل اندر تیرے ذکر اندر تیرے بزرگوں کی بزم وچ آیا ہوندا تے اونے آکھنا سی ذرا پھر گل کر تے مٹھو کر میرا خیال ہے تھوڑی جان سلاس میں بالکل اختتام بل جا رہے ہیں ذرا توجہ کرنا جے انہوں محفل انہوں بزم انہوں نات انہوں لوری ذکر کی ملی ہوگی آنگا کل کر پھر مٹو شروع کر پہلے تا اے دسا تینوں کی میں کہے کہ موسیٰ تیرے تے عیسیٰ تیرے تے داؤد تیرے تے زکریہ تیرے وہ سارے نبی ساڈے نے لیکن پھر سن قوم نے منگیا پانی جی نبی اٹھے جی جتی پائی یس ڈنڈا چکیا یس اٹھ کے ٹرے یس پہاڑ تے پہنچے یس زور نال ماریا یس پانی کٹ دیتا چشمے دی صورت جی یس ایو کو جلو ذرا انہوں نے بھی کروڑا سلام ذرا ہوں سن میرا نبی کون ہے ادھر بھی نبی ادھر بھی نبی ادھر بھی امتی ادھر بھی امتی ڈیمانڈ ادھر بھی پانی ہے ڈیمانڈ ادھر بھی پانی ہے لوگ پانی منگیا نبی اٹھے نہیں حضور بیٹھے نے خالی پیالہ منگوایا انگلیاں رکھیاں انگلیاں جو چشمے جاری رب نے فرما کے آخیا کلیم ہو رے حبیب ہو لیکن یہ گل کدو لبڑی سی جدو تیری بزم نصیب ہوئی ہوگی اس وقت اللہ کے نبی نے ہاتھ رکھا وا ابری الاکما و الابرس فاحیی الموتا باذن اللہ اے لکھاں کروڑاں سلام لیکن ذرا پھر سن یہ کی کیتا خدا خدا دے نبی دے کم ویکھو مردے زندہ تینوں لے چلنا بارگاہ محمد روح نکلی آئی عیسیٰ پاک نے اللہ دی عطا تے طاقت نال روح لٹائی کان بھی چل پے لتاں بھی چل پیاں ہاتھ بھی چل پے مردہ زندہ
کروڑا سلام نے مردے چ پہلے روح ہے سی نکلی ہر شے چل پئی ہے لیکن ذرا اڑڑے ہو میرا نبی صحابہ نال ٹریا پہاڑ تے قدم رکھیا پہاڑ ہلیا نبی نے ایڑی مار کے آکھیا اس بت فانما علیک نبیوں وصدیقوں وشہیدان رک جا تینوں نہیں پتا تیرے تے ایک نبی ایک صدیق دو شہید میں کیا پہاڑ دے کن ہے نہیں اکھے نہیں میں کیا اودا دماغ ہے اکھے نہیں او کملیا تیرا پہاڑ نو شعور دے لائے او میرا نبی ہے پھر سن لے ابو جہل ہاتھ وچ کنکریاں لے آوے میرا نبی اشارہ کر کے سمجھن دا شعور تے بولن دا نور دے وے او میرا نبی ہے کھجور دے خشک تنے تے ہاتھ لا کے او دے رومن نو چپ کراوے او میرا نبی ہے پھر اس واسطے اسا آکھنے آ کائنات رب نے او دے لئی بنائی ہے اے ہر ہر شے محمد عربی لئی ہے اے دھرتی دے وجود دا راز میرا نبی ہے آو اس تصور نو دماغ وچ رکھ کے اپنی بچیاں مسئلہ نو سمجھائیے حضور کہنے تے کائنات کہنے اے سبزہ اے جناب اشجار اے اتوار اے اخبار اے ساری کائنات دی باغ تے بہار تے سمندر تے دریا تے روانی عرش نبی دی ختم نبوت دا پتا پئی دیندی اے کہ خدا دا پیغام وی ایہی جے محمد عربی دی غلامی دا پتا گل وچ پا لو پھر خیر تے برکت ملے گی کدے پانی دی جناب والا کمی دی وجہ تو روندے ہو کدے سلام دی زیادتی دی وجہ تو پریشان ہو دے ہو کدے جناب معاشیت کے ساتھ دن تنگیاں ہو دیا نے جدو ٹرانس جینڈر جو ہے خلیص قوانین رو پاس کرا کے اپنیا نسل واسطے ماحول رو تاریخ کرو گے یورپ نو راضی کرو گے اپنے جاہل لوگاں نو پارلیمنٹ دا حصہ بناؤ گے پھر انے قانون سازی کر کے تیریا نسل دا مستقبل تاریخ کر کے عالم کفر دے اگے لیٹ دے جاون گے پھر خیر نہیں ملے گی اگر خیر تے برکت دی خواہش رکھ دے ہو پھر آؤ آخری بات پوچھنے امام اعظم کو آپ فرما دے نے انت الذی لما توسل آدم من ذلت بک فاز فہو اباک ربک الخلیل تو افاد بنا رہو کردم بکد خمدت بنوری سناتا ودعا کا عجوب لدر جن مسہو فعزیل ان خود روحی ندعاتا ربک المسیح حتا بسیر مخبرا بیسے فاق حسن کماد ہن لے علا کا وکزا کا موسیٰ لم جزل متوسلا بیکا فی القیامت محتمی بی ہما کا کائنات دی اندر اگر عزت دے مطلع سیو دے بندی سنسی وہابی ہو ہندی سنسی بلوچو پتھانو آو پھر عزت دی خواہش رکھ دیو امام اعظم فرما دینے انسانی اللہ باپ آدم نو پوچھ لو آدم نے پیغام نسل سر نسل پہنچا رہے سادے بزرگاں نے کھٹی دے تربیت اندر اے فکر نو ملتقل کیتا ہے آدم نے اپنے بیٹے شیش نو آگیا شیش بیٹا جی بابا عزت محمد عربی دی برکت نال میسر آدیا نے شیش نے آکھیا موس بیٹا جی بابا عزت محمد عربی دی برکت نال لبدیا نے انوس نے کینان نو آکھیا عزت محمد عربی دی دم قدم نال نے کیناس نے مالاگیر نو آکھیا مالاگیر نے شرد نو آکھیا شرد نے حموق نو آکھیا حنوق نے متوسلا نو آکھیا متوسلا نے لامک نو آکھیا لامک نے نو نو آکھیا نو نے سام نو آکھیا سام نے ارفخشز نو آکھیا ارفخشز نے سالخ نو آکھیا سالخ نے عبر نو آکھیا عبر نے فختام نو آکھیا فختام نے ریو نو آکھیا ریو نے سروج نو آکھیا سروج نے نہور نو آکھیا نہور نے تارخ نو آکھیا تارخ نے ابراہیم نو آکھیا ابراہیم نے اسماعیل نو آکھیا اسماعیل نے کیدار نو آکھیا کیدار نے حمل نو آکھیا حمل نے ثابت نو آکھیا ثابت نے سلمان نو آکھیا سلمان نے حمیس نو آکھیا حمیس نے عبد نو آکھیا عبد نے عبد نو آکھیا عبد نے عدنان نو آکھیا عدنان نے مود نو آکھیا مود نے نزار نو آکھیا نزار نے مزر نو آکھیا مزر نے نظر نو آکھیا نظر نے الیاس نو آکھیا الیاس نے مدرکہ نو آکھیا مدرکہ نے خزیمہ نو آکھیا خزیمہ نے کنانہ نو آکھیا کنانہ نے فہر نو آکھیا
کر کے غالب نو آکھیا غالب نے لوئی نو آکھیا لوئی نے کعب نو آکھیا کعب نے مرہ نو آکھیا مرہ نے کلاب نو آکھیا کلاب نے قصی نو آکھیا قصی نے عبد مناف نو آکھیا عبد مناف نے حاشم نو آکھیا حاشم نے عبد المطلب نو آکھیا عبد المطلب نے عبداللہ نو آکھیا عبداللہ نے آمنہ نو آکھیا آمنہ نے حلیمہ نو آکھیا حلیمہ نے سلمہ نو آکھیا سلمہ نے ابو بکر نو آکھیا ابو بکر نے عمر نو آکھیا عمر نے عثمان نو آکھیا عثمان نے علی نو آکھیا علی نے حسن نو آکھیا حسن نے حسین نو آکھیا حسین نے زین العابدین نو آکھیا زین العابدین نے باقر نو آکھیا باقر نے جعفر صادق نو آکھیا جعفر صادق نے موسیٰ کاظم نو آکھیا موسیٰ کاظم نے علی رضا نو آکھیا علی رضا نے تقی نو آکھیا تقی نے لقی نو آکھیا لقی نے حسن عسکری نو آکھیا حسن عسکری نے داتا حجویری نو داتا نے خواجہ حجویری نو خواجہ نے امام ربانی نو امام ربانی نے فضل خیر آبادی نو کفایت علی کافی نو کفایت علی کافی نے حضرت فاضل بریلی نو حضرت فاضل بریلی نے حضرت مفتی اعظم ہند نو مفتی اعظم ہند نے حضرت سید خلیل احمد نو سید خلیل احمد نے غزالی زما راشی کے طور سید احمد شہید کاظمی نو سید احمد شہید کاظمی نے استاد المحدث نے زینت بزم مدرس نے حافظ عبد الستار شہیدی نو حافظ عبد الستار شہیدی نے امیر المجاہدین نو امام عظیمت نو حضرت علامہ خاتم حسین رضوی نو خاتم حسین رضوی نے فیض آباد کی پل تے بیٹھ کے پوری کائنات نو للکاریا حضور دا نغمہ کائنات عالم نو سنا کے آکھیا دب ہوے یا چھا غربت ہوے امارت پریشانی ہوے یا خوشحالی ڈالر جا پاؤن کی بہتاد ہوے یا غربت و پسماندگی اسا ہی کوئی گل کرنی ہے بس اونے چانا اونے مانا نہ رکھا اے غیر شیطان اونے چانا اونے مانا نہ رکھا غیر شیطان للہ الحمد میں دنیا سے مسلمان پائلٹ ہو جو پیغام دے دیو ساری خواہش ہے ساڈا درد ہے ساری تڑپ ہے محراب دے منبر دے بارش نو جتنا مرضی کمزور سمجھ ساری خواہش ہے اللہ کرے تو پارلیمنٹ دا ممبر بن نورانی دا روپ نظر آوے اللہ کرے تو جج بن ضیاء الامت کرم شاہ دا روپ نظر آوے اللہ کرے تو مسند نشین بن غزالی زمان دا روپ نظر آوے اللہ کرے تو محدث بن مولانا سردار احمد بخاری دا روپ اللہ کرے تو انجینئر بن عامر رب رحمان چیما دا روپ نظر آوے اللہ کرے تو پولیس ملازم بن غازی ممتاز حسین قادری دا بن اللہ کرے تو وکیل بن حضرت قائد اعظم محمد علی جناح غازی علم الدین دی وکالت کرن والا روپ نظر آوے اللہ کرے تو پتر نو شہرت پڑھا حضرت علامہ اقبال دا روپ نظر آوے اللہ کرے تیرا پتر امریکن یورپین نیشنلٹی ہولڈر ہوے غازی تنویر حسین قادری دا رنگ نظر آوے اللہ کرے تیرا پتر خدا نہ خواستہ ان پڑھ ہوے کہ اللہ کرے غازی علم الدین تے غازی عبد القیوم دا رنگ نظر آوے اللہ کرے تیرا بیٹا اگر سائنسدان ہوے تے حضرت ڈاکٹر عبد القدیر دا رنگ نظر آوے اگر اللہ کرے تیرا بیٹا اگر مسجد دی چٹائی تے بہ کے محمد پاک دا دین پڑھاون والا ہوے تے امیر المجاہدین علامہ خادم حسین رضوی دا رنگ نظر آوے امریکہ رہے برطانیہ رہے یورپ رہے مظفر گڑھ رہے ابنی نگاری رہے علیل کلاسز رہے بڑی کلاسز رہے مزہ تاں ہوے بھاویں نیو یارک جیسی سٹیٹ ہوے پر ماں زہرا دی نگرانی ہوے تے پتر خیرت مند ہوے تے جو جوانی دی دہلیز تے رکھے نا قدم تے پھر محمد دا شیر بن کے محمد پاک دے دشمن نو ڈھونڈدا پھرے پھر 3 سال بعد امریکہ دی اکھ دے تلے میڈیا دی پلکاں دے وچ امریکی ایجنسیاں دی اکھ دے تلے
خوشی ہویا او بزدل چوہا نظر آوے محمد دا شیر چھپٹ کے 15 سیکنڈ آوے چھ 12 خنجر او دے ناپاک وجود چھ اتار کے دسے ماں بھامے امریکہ دی ہوئے ہونی غیرت مند چاہی دی یہ تصور میدان چلائے کے اترو گے دنیا ویکھ لوے ساڈے کول ہتھیار نہیں ساڈے کول حضور دی محبت دا پیغام لیکن یہ ریڈ لائن ہے عالم کفر سن لے یہ ریڈ لائن ہم کراس نہیں کر سکتے ہمیں مار دو ختم کر دو ہمیں ٹکڑے کر دو ختم نبوت پہ ہم کبھی بھی ڈائیلاگ نہیں سن سکتے کر نہیں سکتے ہم پہرا دے رہے ہیں دے رہے دیتے رہیں گے عالم کفر کو یہ بات یاد رکھنی چاہیے یہ دیوبندی بھی ہو سکتے ہیں وہابی بھی ہو سکتے ہیں شیعہ بھی ہو سکتے ہیں پگڑیاں وکھو وکھ نے انہاں دے چپے وکھو وکھ نے مدرسے وکھو وکھ نے جماعتاں وکھو وکھ نے تنظیماں وکھو وکھ نے لیکن دشمن رسول تو سن لے تیرے لیے ایک ہاں تیرے لیے ایک ہاں تیرے لیے ایک ہاں خدا نے ساری نعمتاں نبی دے صدقے دتیاں نے تیرے لیے ایک ہاں اور ہمیں امید ہے عالم کفر اس بات سے بخوبی آگاہ ہے لیکن ضروری ہے بتانے والا بھی کوئی نورانی ہونا مولانا مفتی محمود صاحب کہتے ہیں نورانی صاحب تو بڑا انٹلیکچوئل آدمی ہے بڑا سمجھدار ہے ختم نبوت کی بات اس کو کیسے ایسے سمجھائیں کہ اس کے دماغ میں اترے نورانی صاحب نے ایک کو گل کی تھی بھٹو صاحب اششکر اٹھے نورانی صاحب فرمان لگے بھٹو صاحب اگر کوئی اسلام آباد تو آٹے دے کہ قریب محل دے کوئی چھوٹی جی کرسی بچھا کے بہ گیا تو میں بھی وزیر اعظم ہوں تو انو 14-15 کروڑ مننے تے انو 2 بندے مننے نے ایک مننے تو اڈا ریاکشن کی ہوئے گا کہ غدار ہے انو مزندہ رہن دے نا تو فرمایا تیری چھوٹی جی اسٹیٹ میں تیرے مقابلے میں کرسی بچھائی جوارا نہیں تھی میرے رب کے محبوب محمد عربی کے تخت کے سامنے کوئی تخت بچھانے کی بات کرے برداشت ہو سکتی ہے ذوالفقار علی بھٹو صاحب نے فرمایا مولانا کل کا کام میں آج کروں گا یہ ہے میرا نبوت اللہ تعالیٰ سلامت رکھے اس کا مرکزان آباد رکھے کوشش کرو جڑا کام تو مولویوں نے ذمہ لایا سی پیران نے اللہ کی قسم ہے کر لایا تو سب تھوڑے جے ڈھیلے ہو بس لوگوں کو یہ بتاؤ رشتے داری بہت بعد میں ہے نبی کی تابے داری بہت پہلے نہیں سمجھ پھر بولے عالمی دنیا ہی کہنا رشتے دار ہے نا رشتے داری بہت بہت لا تجد قوم یؤمنون باللہ والیوم الاخر یوادون من حاد اللہ ورسولہ رشتے داری بعد میں تابے داری تابے داری تو دکان پہ نکلو میں سلوٹ کروں گا اس بزرگ کو بچے کو جوان کو دفتر پہ لکھ دو نفرت کرو نبی کے دشمن سے نفرت دکان پہ لکھ دو قادیانی پہلے اسلام میں داخل ہو پھر دکان میں میں سکتا میں تو عرض نہیں کر سکتا لیکن تو کچھ نہیں ہوگا ہم آئین پہ وکلا تشریف فرما آئین کے تناظر میں میں کہتا جو آئین کا غدار ہے اس کی پاکستان میں گنجائش نہیں ہے کوئی نرمی رکھتا تو رکھے ہم بات کر رہے ہیں دکان میں گھر میں لکھ دو قادیانی پہلے دین میں داخل ہو اسلام پھر دکان میں ہم قادیانیوں کو بھی کہتے ہیں آؤ یہ جھوٹی دولت نیشنلٹی انہاں دے بدلے اس حضور دی عزت تے عظمت نال غداری نہ کرو زندگی دا کوئی پتہ نہیں کتھے موت آئے آ جاؤ چھوڑ کے آ جاؤ اسی قرآن قسم خدا دی جا کے علماء صلحاء دانشور غیرت مند شریف لوگوں کی موجودگی میں اہل سنت کا چوکیدار کہہ رہا لعنت بھیج کے قادیانیت پہ مصطفیٰ کے دین پہ آ جاؤ میں کہتا ہوں تم مجھ سے بھی بہتر مسلمان ہو کیونکہ جب تم لعنت بھیج کے آؤ گے نا تو تمہاری ساری چیزوں کو میرا رب معاف کر دے گا ہم نے تو گناہ بھی کیے ہیں ہمارے تو بہت سی خطائیں بھی ہیں جو کفر کو چھوڑ کے نبی کے دین میں آئے گا سبحان اللہ ہمارے بازو کھلے ہوں گے ورنہ سن لو اس ملک میں سکھ ہندو عیسائی رہ رہے ہیں مارکیٹاں سکول کالج ساڈے سانجے نے حضور کے دشمن کے لیے رعایت نہ تھی نہ ہے نہ ہو سکتی ہے
ہمارا ایجنڈا ایک ہی ہے اللہ ہمیں عقیدہ ختم نبوت کے تحفظ کے لیے تن من دھن ہمیشہ لٹا کر حضور کی عزت و عظمت کے دفاع کی توفیق عطا فرمائے. دوران گفتگو یقیناً بہت سی تلخ باتیں ہوئی, آپ احباب نے محبت سے سنی. میں جاتے ہوئے پھر بطور مہمان آپ لوگ میزبان بہت اچھے میزبان ہیں, تھوڑا سا اپنے مزاج ہم سب مل کر چینج کریں تاکہ میری نسل کو احساس ہو کہ ہم یہاں سے قسم اللہ کی بڑا خوبصورت کلام پڑھنے والے ہیں, بڑے حسین انداز میں پڑھنے والے ہیں. ہماری کسی سے نہیں, وہ بچہ جو پڑھ رہا تھا وہ بھی منہ سے بہت اچھا پڑھتا ہے. اگر اس چیزوں سے بچ جائے تاکہ کسی کو جواب نہ دینا پڑے تو اور مزہ ہو. اللہ آپ سب کو سلامت رکھے. ماشاءاللہ ماشاءاللہ جزاک اللہ الحمدللہ.